ڪهڙو ڪيئن معنيٰ اهو ڪيئن چوندين؟ بابا ٽي ماڻ. ڇو حيران ٿا؟ راء جو ڀؤ ٿيندو آ. راء جو ڀؤ ٿيندو آ. اهو ڀرون. ها. ٻيو ڪو هاڻي اهو اهو ٻڌاء تون پنهنجي ابو کان پئسا گهرندو آهين اهو ڇا چوندو ٿي؟ هل ڇورا پئسا ٿو ڏين. ائين چوندو ٿي. کليا ڪونهن. ٿلها ٿو ڏين. ڊائلاگ ڀلي وئين نه ورائي ٻڌاء. اڙي يار ڇو ٿو روئين؟ مانجي بيدر مري وئي آ. واڙي وا مان جو ڏاڍو موهه مان ايترو نه رنوم تون بدڪ ڪان روئين ٿو. مانجي بيدر ڏانو رهندي جو جو ڏانو والو ليندو. ها يار اهو ڀلو آ. ٻيو ڪهڙو ٿي. اڙي يار تون ٽڪ ٽوڪ تي ايڏو وڏو مشهور ٿي ويو آن ماڻهن کي ڪو ميسيج ته ڏي. اسان جي در ۾ هي چنڊ وئي. اهو چوان. هر گهر ۾ سياڻا چوندا آهن هر گهر ۾ چنڊو هوندو آ. اسان جي گهر ۾ هي چنڊو آهي. لڳئي ها هاڻي ڊائلاگ هاڻي تنهنجي. شادي وارو چئجو بابا شادي نٿي ٿئي. بابا شادي نٿي ٿئي. برر ٿو برر ٿو. شادي ته ڇوٽت نه هاڻي. اهو برر ٿو. سنگت هي نديم رضا جو بخاري جو پٽ آهي ماشاءالله جنيد آباد تمام بهترين ايڪٽر آ ۽ مان سچ پڇو ته مان به هن جو فين آ وڏو فين آهيان جنيد ادا تون ايڏو مشهور ٿيو آ تون عوام کي ميسيج ڪهڙو ڏيندين؟ مانجو ميسي پيٽي ختم ٿي ويو آ. ادا هي نديم شاهه نديم شاهه کان پڇا ڪنداسين ادا سائين نديم شاهه السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد. ابا گهڻا ٻار آهن توکي؟ ماشاءالله ادا ٻا ننڍڙيون آهن ٻا ننڍڙا آهن پر سڀن کان هي پرفيڪٽ آ ننڍڙو اڍائي سال جو آ ماشاءالله بس وڏو هوشيار آ الله حياتي ڏيس ٽڪ ٽوڪ جو به ڏاڍو شوقين. ها سئو سال جو آ ادا. گهڻن سالن جو آ؟ گهڻن سالن جو آ؟ سئو سال جو. پوء شادي جا ڪي شادي نه ڪئي ٿي ادا؟ نه. ڇو نه ڪئي ٿي شادي اڃا؟ هي آ اسان جو ٽڪ ٽاڪ اسٽار. ادا نالو ڇا آهي تنهنجو؟ مٿي هو ته ٻڌاء وري. هيڏي ڏس. هيڏي ڏسي چئو جنيد عباس. جنيد عباس. هي ڇا ٿيندو آ تنهنجو؟ مانجو پيء آ. هي تنهنجو پيء آ؟ ها هي تو خرچي ڏيندو آ؟ نه. اجي؟ نه هو سيريس ٻڌا سچي ۾ ٻڌا ڏيندو ٿي پئسا؟ ها. گهڻا ڏيندو ٿي؟ 20 روپيا. هڪ ٽيم ڏيندو ٿي ٽي ٽيم؟ ٽي ٽيم. 20 صبح جو 20 منجهند جو 20 شام جو. ها. ڊانس ايندي ٿي جهومر؟ ها. ها مان دولو ڄايان کيڏي ڏيکار. ها ڏسون سائين کيڏ. هٿ ته کڻي ئي نٿو هٿ کڻ توکي جهومر کي پوء ائين تون ائين کيڏي ڏيکار. ائين پوء هاڻ پوء توکي ايندي ڪونه جهومر. هاڻي ڪو عوام کي ڪو ميسيج ڏي ادا هاڻي وڊيو بند ڪنداسين هاڻي عوام کي ڪو ميسيج ڏي. اهو ميسيج آيو. ٻڌاء نه عوام کي ڪهڙو ميسيج ڏيندين؟ مانجو ميسيج پئسي ختم ٿي ويو آ.